كنت طايعه بابا ومات هو راضي عليا. شوفوا على قد ما كانت تضربني بصح نروح توجور انا نبوس لها يدها ونراضيها ونسمح وكل بسمع. وكنت نقرا ونخرج من القرايه، كنت نتعلم الخياطه، كنت نخيط للناس باش نعاون ماما ونعاون بابا ونعاون الناس كل. ليلي حبي قلت لكم البنات ربي يعطيكم ولاد هكا بعدا، سيرتو البنات كي تكوني صالحه مع مامتك وتستري امك وتحبيها وتعشقيها وجنتك على الارض، ربي يعطيك طفله كيما هكا. انا الحمد لله بنتي دار لي سوربريز، بنتي اللي تحنن قلب خوها عليا، بنتي اللي كلشي لا ستري وخطايا. لا لا حبيبتي مانيالا اللي سلمت عليك مانيالا حبي. هاد الايامات اللي كانوا يقولوا مايسا منافقه، مايسا هيبوكريت ايتو، طلعوا لي المشكل اللي صرا ورا رمضان، المشكل اللي صرا ورا رمضان. طلعوا لي لايف فيه اوديوات، طلعوا لي حاجه طلعوها عليا وقالوا ميسا راهي تهضر في الخاص في الناس وفي هذا وفي هذا. حاجه البنات ام صالح سجليها مليح، حاجه وحده البنات انا شوي فيها وفرحانه فرحانه بحاجه وحده. مهما تقولوا في ريبيكا ومهما تقولوا نقول لكم مازالش نجبدها نورمالمون، مهما تقولوا في ماياسكام، مهما قلتوا عاهرات، مهما قلتوا الخليج، مهما قلتوا على ريبيكا، مهما قلتوا الخلاج كامل. انا وريبيكا تناقرنا، كنا برا الموضوع اللي تناقرنا فيه، ماهوش موضوع خلاص متحول ولا ماشي متحول، موضوع تافه. بصح شوفوا نعتركم بلي انا وريبيكا نسى، ريبيكا ما طلعت لي حتى حاجه من شوفوا انا كنت معاها ماشي في القنوات ولا في لي ريزو سوسيو، انا كنت معاها في الخاص طول طون تو لي جور، وهي تاني تو لي جور. عمري انا وريبيكا خممنا نفضحوا بعضنا ولا نطلعوا بعضنا حوايج، عمرنا. تعرفوا نقول لكم عليها البنات؟ الجزائر بلادنا علمتنا حاجه، كي ناكلوا الخبز ناكلوه ونبلعوه ونخلوه في الاستوما ما نتقياوهش. يعني كي نسمعوا كلمه نسمعوها ونرميوها خلاص ننساوها. عرفت شوفوا ريبيكا كل مره تنوض نعتنا باللي راهي انسانه نظيفه، انسانه يعني تستاهل الاحترام. شوفوا ولو ما نهضرش معاها، قلت لكم خير ريبيكا ما زلتش نرجع نهضر معاها، حاجه تخصني هذه، ولكن الشهاده لله ريبيكا كل مره نعتنا باللي راهي مراه حره كما نقولوا مراه ونص 25. قولوا لي ريبيكا طلعت لكم مره اوديو تاع وحده ريبيكا مره هكا فضحت كشيما؟ ولي يقول لكم انا راني نخدم في الانستغرام بزاف، اليوتيوب راني نسيتو، هذوك اللي في اليوتيوب مساكن اللي ما عندهمش انستغرام تاعنا انا عمري ما قلت لي بكاميرا، وهم صحاباتي كل هنا شاهدين. وحتى كي رجعت نهضر مع زليخه وبلوكيتها وبلوكاتني باسكو تناقرنا على هذا الموضوع، روحوا سقسيو زليخه وقولوا لها ميسا قالت لكم بلي ريبيكا مراه راجل. انا هذا الموضوع مفروغ منه انها مراه تطلع تهبطوا تسبوا تقولوا لي تحبي المتحولين تكرهي المتحولين. ريبيكا مراه، ريبيكا غير نافوار، ريبيكا مراه داكور حطوها في راسكم. وحتى المتحولين البنات هاني نعطيكم هذه الهضره واللي قاعده نقول ام صالح سجلي فيديو، حتى ولو المتحولين ونحبهم ما شفت منهم والو، والعاهرات نحبهم ما شفت منهم والو، وبنات الفاميله نحبهم ما شفت منهم والو. انا من الناس اللي يقول لك خلوا الخلق للخالق، اللي اي حاجه انسان دارها يتحاسب عليها مع ربي. انا ما راحش ندي ذنوب تاع الناس ونقول لكم ولا نحكم على الناس ونقول لكم هادي وهادي وهادي. والمنافقه المنافقين صح يا البنات نقول لكم شكون هادي حبي انت اللي هضرتي يا كلمه يا خانزه. روحي بك هذه مغربيه حبي، هذه مغربيه ساره، خلوها المغربيه هذه تفرغ قلبها. انا نقول لكم انا عمري ما هضرت اغش باكو، انا عمري ما هضرت في ريبيكا جابوا لي هضره. هذاك الفيديو اللي حطيته لكم في اليوتيوب تاع كي راحت قالت المنيره وفي هضرت فيا وبعثوا لي الهضره واش هضرت لي في عرضي ماشي هضرت في حاجه رديت فيها بالسبان في رمضان. داكوغ سيتو عمري ولا قلت عياو فيا اخي تمسخرتوا من بيا، انت الاولى اخي تمسخرتي بيا بالحمام، قلتي لي رحتي مع الحمام مع راجل قلت لكم رحت مع ريبيكا، تمسخرتوا وقلتوا لي ضحكت لك ظهرك وتضحكوا في رمضان وضحكتوا عليا وربي جابها لكم واحد اللي ضحك على ماياسكام الكل، واللي قال ماياسكام منافقه الكل، واللي حب يدير لي الشيعه الكل، واللي قلتوا لي قصتوني في عرضي الكل. انا نخدم في السياحه في الترجمه في خسخ طمه قال الواحد نحط بخشمي الناس على الدور تاع الحلال لاولادي. انا كنت مطايشه في رمضان في السبيطار وصحاباتي الله نكثر خيرهم
كتر خير مسقساو عليا الكل وانتم تضحكوا وتقولوا مايا سكام مايا سكام. حسبي الله فيكم اللي يهضر في مايا سكام الكل حسبي الله فيه. كاتي مغربيه وقلتي مغربيه يا تيام بلوك. هاي هيا ما جابكش معانا ربي. فوالا عبوده حبي. اي بالصحة البنات، انا عندي حاجه وحده نعرفها على ريبيكا دوها من عندي. ريبيكا اللي يبكيها ويتهمها ويبكيها ربي تخرج فيه. راحت ريبيكا مع منيره وفيفي اللي تقولوا لي ما يسكم ايبوكريت. انا ما كنت مصاحبه مع ريبيكا اكثر من فيفي ومنيره مع بعضهم، بصح كي تناقرنا انا وريبيكا ما طلعتش كي منيره وفيفي نسبوا في بعضنا. ريبيكا ما سبتنيش، ريبيكا قالت هذيك مريضه نفسيا، وانا قلت لها ريبيكا روحي قودي هذا واش كثرنا على بعضنا بصح ما سبيناش بعضنا. وريبيكا انا نقول لكم اللي يبكيها نبكيه باسكو هذيك المراه ماشي نحبها يا البنات. هذيك المراه اختي سقسيو ريبيكا روحوا عندها نهار جات كورونا قلت لها ريبيكا انا مريضه النيميرو تاعك تاع ريبيكا مديتو لافوكا تاعي قلت لها جوست ولادي امانه في رقبتك وصليهم لي برك عند ماما قسمطينه كاش ما يصرا فيا قلت لها في كورونا وصلي لي ولادي عند ماما. هذا ما كان Tu vois? Oui, je travaille, maman, je travaille dans le tourisme, à les pays de golf. Je fais la traduction, parce qu'en France, ils ne parlent pas le français, ils parlent l'anglais. Ça veut dire, on dirait la traduction, les malades, on dirait la traduction, le tourisme. On a les programmes de tourisme, où je voyage avec eux, avec une belle voiture et tout. Et les familles, l'Europe, pour le moment, c'est bloqué parce qu'il n'y a pas de tourisme, mais je travaille de temps en temps à les hôtels. Alhamdoulilah. Ah non, non. Non, je suis née en 73. Eh, حبيبتي. J'avais 90 ans. C'est grand. لا لا أنا شوفي باش نفهمهم برك هذه النقطة حبيبتي. زين زين je sais pas comment, t'as raison. مازال حبي سهام بوسة. بلوكيت أسا بلوكيت. شكون بلوكي encore? C'est bientôt la fin du monde, wesh. C'est vrai? Je me demande, est-ce que c'est la fin du monde? C'est quoi? Ils t'ont dit quoi? Se battre pour le 3e guerre mondiale. Bah, vous êtes battus contre... Non, فوزي اختي pour expliquer واحد الحوايج باسكو ما فهموهمش والله سي با اونكور ريبيكا نو بكاوها مرضوها وريبيكا من الاول مريضه البنات. ريبيكا مريضه مسكينه الله يشافيها وماشي كما قالت لها هذيك ضربت ربي. لا لا المرضى البنات راهو تكفير وراه نعمه من عند الله كي يعطيك العبد مرض كي يعطيكم عبد مرضى البنات ربي سبحانه كي يعطيك مرض كي يقول لك ضربه ربي خير من ضربه العبد. يعني ضربه ربي راهي تخفف عليكم في الارض مش كيما هذيك طلعت ومن بعد طلعت زعما تبروفوكي فيا كي قلت لها هذاك الفيديو قلت لها حشومه تحكي على المرض الكل زاد طلعت زعما وتقول لهم وي هاي مريضه بالكونسير. يا اختي الكونسير راح ليها صحاباتي شاهدين الكونسير راح لي راهو مازال الاثار والاثار تاعو ان شاء الله يروحوا وان شاء الله وجهي يتسقم اكثر من هكا والحمد لله البنات الحمد لله. سيرتو كاين بنات مساكن تخلعوا قالوا لي ما يسكا من سي هذا الشيء كامل صح ولا لك؟ قلت لهم لا لا والله ما ولا لي والحمد لله. تشوفوا البنات الحمد لله برك هذاك لو بو تاع الناس اللي سخساو عليا وخافوا عليا هذوك تاج راسي. حاجه وحده برك نقول لكم عاودت انا هضرت مع هذيك ما نزيدش نسميها اسمها زوزو عرفت كيفاه تخمم عرفت كيفاه ما نزيدش نقيسها وعاد تخي نهار كلاشيت وتصالحت معاه قلت لكم دوك واش يديروا ما نزيدش نكلاشي ولكن انكم طيحوا بنادم مريض وبعد تقول لها درت لها هذاك اللايف وتقول لها انا يا مرت راجل طلعتي لي فوطو ودرتي لفلانه ودرتي وما خفتيش نطلقوا وانتم على ما خفتوش عليها تنتحر على ما خفتوش على البنات الكل درتوا العاد خرجتوا العيب خرجتوا الخماج حتى جات سوسو فضحت الكلاب باش بداو يتستوا في لي لايف خلاص واش جبدوا فضايحكم على كل انسان خلاص. ايا هذه ثاني نعطوها بلوك. انا اللي يسب البنات شوفوا انا اللي يهضر هضره خامجه نبلوكيه انا اللي يهضر هضره خامجه نبلوكيه اوكي حبيبتي الجي بلانش ميرسي عمري عسى ربي يخليكي
là, moi je vais les encaisser dans لا لا فوزية اختي هاد الايام تكوني نسيت انا كلش نسيت ريبيكا نسيت العالم الكل ولكن احبي كاين ناس كي ندخل كشي لايف يقول لك ليس المنافقه لا هو المنافقه انا رحت سبيت ريبيكا كيما سبت فيفي ومنيره هادوك صح منافقات كانوا صحاباتهم بعد ولاو يعايروا بعضهم في الانستغرام وفي اليوتيوب وي هادوك منافقات انا الحمد لله انا ما نعاير ما يعايروني احمد خويا والله غير حنا تاني نحبوكم Si je mange pas mon plat, je te Oh, Amari Vague, je suis désolée. C'est vrai, Amari? Un jour, je viens te voir. Oh là, tu viens ou bien tu viens même à la maison. Après, moi, tu fais, je te griffe. Non, je recommence pas de parler. Fouzia, Rebecca, c'est toujours ma sœur. C'est qui te connaît كلمة الحق. Je l'ai dit. Rebecca مرا. Rebecca اختي. ريبيكا بنت بلادي ريبيكا ظلمتوها ريبيكا هدرتوا فيها ندبتوا لها وسوتوا لها ستوب وبودا مومون تقولوا ستوب ستوب كاين عباد يقولوا لكم ميم زعما راهي راجل حبوها ميم راهي راجل ومراه حبوها ستوب حبسوا بدلوا علينا المواضيع هذا خلاص البنات دوروا الموضوع المهم انا قلت كلمتي ام صالح قلت لها سجلي هذا اللايف يا با سوسي خلاص هاي كاتيا اللي تشوفها في المرض هاي انسان والله يا كاتيا اختي ما واش عليه نورمال. Non, va, un jour, Inch'Allah, bah, tu viens nous voir. On t'invite à la maison ou on vient te voir. Tu nous donnes l'adresse, Inch'Allah, le privé, je viens te voir, Inch'Allah. Moi aussi, la tâche. Ça saoule, Wallah, ya Fouzia. Fouzia, ça saoule parce que là, on a vu toutes sortes de hagra. On a vu toutes sortes de hagra, Fouzia. On a vu toutes sortes de hagra. Tu vois. On m'a croit quand je parle aux amas pour faire le buzz. Quel buzz, Hambabakoum. Enfin, 22h, il faisait ça. Non, là, il a vu. حبيبتي ربي يخليك الجي بلانش الجي بلانش سي جي لا فامي à Fordelo برج الكيفان لا فيرتريف j'ai la famille à Albière j'ai la famille à Hydra à Garidi 2 à Pato Cassé voilà فوزية اختي مش حابه ندير بومبخو انا ندير في الكرونه هاد الايام ندير في الضحك فوزية سي j'ai envie de quoi j'ai envie de vous donner Un montage bingy. Ah, tu travailles dans une maison de retraite. Ok, vas-y, j'ai compris. Ok, j'ai compris. Tu m'as fait peur, je voulais rentrer en privé. Oh, je voulais, toi, t'étais à la maison de retraite. J'ai eu peur, voilà, j'ai eu peur. Fouzia, tu sais, j'ai envie de quoi? Les billets, tu sais quoi, j'ai envie de quoi? Ouais, non. Ouais, non. Évite. Déjà, là, tes ongles, là, Et comme t'es trop collé à ça, mais je pouvais pas faire ça. c'est mes cheveux. هادو البلاصه نقول لك تبعت فيهم الاخر الخام جديد ما نقولش اسمها والله ما نقول اسمها وتموت هي اللي تبعت فيهم بلوك الي مالك الجان بلوك جو بلوك تو الموند لي في نابورت كال في elle rentre à l'insup je la bloque ما يخصونيش انا يا معارف Moi, j'ai même pas bouffé de sushi, mais bien là, des confinements. c'est pour ça que tu m'as fait peur Vague. Moi, elle veut pas. Et moi, avant-hier. Ça fait 3 jours à la Quand j'étais... Parce qu'ils veulent pas stopper. Fouzia, ils veulent pas arrêter. C'est Fouzia, là, كونوا honnête. Est-ce que moi un jour j'ai parlé à la Rebecca مسكينة rien, هما يحصلوا فيا يرميوا لي في التيكيات, il faut que je les arrête au bout d'un moment, tu vois. faut نحبسهم au bout d'un moment. En fait, tu sais, je vais faire quoi? J'ai envie d'attendre en vrai un peu. Et je vais manger. T'as vu Siham اختي Terrasse des sushis, je vais la faire. Bah ouais, c'est mieux. Une fois. خليهم سهام كي راكي اختي بون فيت سهام بون فيت à toutes les filles qui viennent de rentrer maintenant. Mais Iro, tu peux venir du coup parce que t'aimes bien. Je t'ai dit, j'ai été un fois et finalement il y a quand même. ما كان والو ايمان كاين لا كوليكسيون تاع زارا وبريمارك كوليكسيون تاع قبل كورونا مازال تاع البنات غير ما تشري والو دركا. On avait trouvé moins bon cheveux, je crois. Oui. Moi j'ai trouvé meilleur. Ah bah, la fois où on était, par contre, c'était moins bon. Parce que moi j'aimais Mais avec avec ton frère, c'était... Bah, j'avais trouvé qu'avec ton frère, c'était mieux. En fait, c'est moi, à chaque fois, je porte la poisse quand on me reçoit. Non, je sais pas. Non, mais- si. Je suis trop... Ça y est, je l'ai bloqué. Très bien quoi, je pense. Taïba chino, je l'ai bloqué ça y est. C'était bon, hein. Quand on est parti boire un verre, elle est moi, c'est pas, j'ai pris un truc chaud. سيمولينا سيمولينا حبي بون فيت. J'ai même pas écouté ce que... اي والله العظيم. J'ai bu mon truc. Non, mais en vrai c'était bon quand même. Attends, mais tu voulais... C'est chaud, là, ça peut pas. Faut que j'ai boire un truc frais. Du coup, je pense que m'acheter un pool quoi. Ouais, auxiliaire, putain. Je suis en train d'arrêter. Auxiliaire de vie, putain. Oh, Vague, t'es auxiliaire de vie. Ah, ça Ruby. après, les femmes en Tu fais peur, Vague. J'étais comme ça dans l'eau. J'étais assis. J'étais là. Mais heureusement que t'as un truc en dessous ton... ta veste, là, enfin, ton... Mais c'est normal, il est Eh, شوفي الباتو
Moi, j'ai tout. الباتو اللي قاعده نقول ام صالح سجلي اللايف باسكو ماشي وقت مع الحق باتو نتوما موالفين بيا في انستغرام باسكو انا جو مسوي روتيري من يوتيوب ولكن الناس كاين ما عندهمش انستغرام وما يكون كروك شوي كونتر ريبيكا انا شو با كونتر ريبيكا ريبيكا علاه لازم تكوني كونترها كي ندافع عليها شو با اوبجي داتر سا كوبين من ندافع عليها انا نقول لهم اليوم وغدوه نصحب اللي نصحب ميم نصحب عدو ريبيكا العدو تاعها نيميرو 1 ما انا نقول لهم ريبيكا مرا تطلعوا تهبطوا ريبيكا وتطلعوا تهبطوا ريبيكا خير منكم كامل ريبيكا نيميرو 1 ريبيكا ما دارتش عليكم ريبيكا ما طلعت لكمش خماشكم ريبيكا في اللايف على بالها بكلش انا وياها على بالنا بكلش البنات على بالي بكلش توت لي يوتيوبرز على بالي بهم مش يكونوا ولكن عمري البنات عمري ولا نخرج حاجه علاه باسكو انا بنت بلاد انا شوي فغي بلادارد انا متربيه ما نخرج حتى حاجه Je vais m'asseoir avec SMJ. والله يا اختي العزيزه والله سي فري جو جور فوزيه المهم البنات انا هاد الايامات ان شاء الله جو كونتي قاعده ندير لكم موا ميم حابه ندير Il te regarde droit dans les yeux. T'as de la chance, t'as fait de la boxe, je sais plus le battre. Non, t'as jamais su. Qu'est-ce qu'on sait? c'est vrai Vague moi j'ai peur Vague voilà j'ai peur Tu m'as jamais dit, elle a dit. Elle a dit. T'as jamais su. نو مش مديرين سولد بزاف ميس نو اختي والله المهم البنات شوفوا نقول لكم باينه مسكينه مرا لا اختي العزيزه وي هذوك غير الغياره سهام غير الغياره شوفي سهام نقول لكم حاجه ام صالح صاحبه القناه نقول لكم حاجه واش المشكله تاع ريبيكا وش هي ريبيكا شافوها نجحت في بو طون في وقت قصير الغيورات اللي كلاشاوها كل حبوا تطلع لهم قناتهم باش يوليو زعما تطلع لهم قناتهم يحبسوا الهضره عليها واللي ما طلعت لهمش قناتهم وكانوا يدافعوا عليها داروا عليها هذه هي مشكله ريبيكا مشكلتها ترد على الناس وتصحبت مع الناس الكل لانها انسانه بسيطه الي تري سامبل نورمالمون ريبيكا ما تعطي قيمه حتى العبد فوالا c'est tout. En fait, plus vous donnez de la valeur à les gens, plus vous parlez gentiment avec les gens, plus ils vous estiment pas. En fait, plus ils vous donnent pas de la valeur. Alors, c'est quoi le blat? Ça sera mieux. Vous répondez à personne et traversez votre route. C'est tout. Momo, coucou. Momo, t'es rentrée à Paris? Ça se trouve, elle est partie. Non, elle a dû partir acheter un truc, c'est sûr. Ah oui, c'est. Elle a envoyé, peut-être. Vague, il faut vraiment que tu sois courageuse pour ce métier. Hein. Franchement, je te jure. Les sosos, coucou, bonne fête, ma chérie, bonne fête à toutes les mamans. Elle essaie dans les mains qui fait de la moto. Camille m'a fait une petite fête comme ça. Elle a fait le truc, les gâteaux. Et elle a les cadeaux partout. J'ai eu des cadeaux. J'ai eu plein de cadeaux, les filles, plein de cadeaux. C'est ma copine, la clochard, elle m'a rien ramené. Et après, ça se fait. Il y a moyen, genre, le stress il passe après. Non, non. Tiens, je t'envoie toi. T'as des yeux encore des stress. Khadija, les bons plans à Paris, je connais pas. Voilà que je connais pas. Khadija, moi j'ai travaillé avant dans le tourisme. Je connais les bons plans des grosses marques. Tu vois, des hôtels de luxe. Mais les trucs pas chers et tout, je connais pas. Il faut que je m'adapte moi aussi. Il faut que je m'adapte à tout ça, le Benat. Mais c'est comme ça, là, qui n'est galé. Lesquels? Camille, ramène-moi les gâteaux. Gana, montre-moi tes gâteaux que t'as fait. Non, toi, va commander. Elle a fait ça, le Benat, Camille. Je commande. Elle a fait ça. Elle a fait ça. Appuie dessus, il est blanc. Toi, fais. Non, toi. Non, toi, fais. Comment il me regarde? Non, regarde ce que tu fais, non? Maman, on va manger. Hein. Bon, je vais le manger. On va manger le chat. Ah bah laisse-le ici parce que j'ai goûté. Bah non, pose-le là-bas, mais non. Merci. Et par contre, laissez Momo, il faut passer le bonjour à tout le monde. Merci. Bonjour Momo. Il a un beau restaurant D'accord. pakistanais à Paris. Eh ben. Passez le bonjour mieux que ça. Pour qu'il vous invite. Maman. Il peut vous inviter. Tu fais trop tard, Malo. Chocolat Maïsa Khadija, merci. D'accord. Il rigole, il est en train de rigoler sur vous, Momo. Ouais, putain, comment je suis saoulée.
ام شهرزاد عيد بون فيت Cola. Tu te rappelles? بون فيت حبي toi aussi. Ah, la bonne époque, c'était cool, hein? نشكر في 77 ليلي. Ça fait longtemps, en vrai. Parce que بونجور كبري بونجور الكبيده. ça... حطي لنا الوصفه. اوكي كاميرا تحطي لنا الوصفه. Janvier, décembre. Momo. Momo, pourquoi t'es pas venue manger avec nous? Camille, elle a fait un bon tagine. Il pleuvait et j'ai dû attendre parce que madame était chez toi. Qu'est-ce que tu racontes? Elle était chez toi, elle était au téléphone, elle devait venir la chercher. Oh, c'est elle, merci حبي. Plein milieu de Nanteuil. Et j'étais comme ça. ان شاء الله اللهم امين سيام ميرسي بوكو حبي. Je me rappelle et je me rappelle. بنتك ما شاء الله ميرسي. Je me suis portée. سي مولينا سي مولينا ميرسي عمري. ربي يخليك ربي يحفظكم انتم ثاني بناتكم. Que le Dieu vous protège vous filles ان شاء الله. اللي باقي يستر وين البنات نعاودو نقول لكم الله يستركم على البنات راه على بالي هذا اللايف يروح اليوتيوب الله يبقى عليكم الستر خليو ريبيكا بحالها راهي مريضه راهي ماشي مليحه وريبيكا انا منا قاعده نقول لك ماياسكا ماهيش مريضه يا ماياسكا عمرها ما تدور عليك وراني اختك راكي اختي والمصارن في الكرش ويتكعبل ونبوسك بوسه كبيره هنا على راسك لانك ستري وغطايه وحكينا حوايج بزاف وعمرك ما تطلعيهم وعمرك ما حتطلعيهم لاني عرفتك واثقه فيك ونصائحك عمري ما ننساهم عاونتيني بزاف بالهضره كلمتيني ركحتيني خليتيني بوزي يعني لي بيغ جون اللي تقولوا عليهم ماشي ملاح وكل صوفيا وريبيكا خواتاتي دوكور فوالا خواتاتي تحيه المغرب وتحيه الجزائر ويعطيه حسنا البنات شوفوا كنو سلام مدام كنو Et salut les bêtes, on va manger. تري بيانتو فاك حبي البنات كنت هاد اليومات قاعده ندير لكم لي بتيت فيديو تاع 1 مينوت اون فيت جي اون تران قاعده ندير لكم ميسا تاع بصح Un petit gâteau. باسكو انا شويه كلون انا نضحك البنات انايا ميم مع ولادي نقتلهم بالضحك الكلاشات وندافع وما ندافعش ونسب وما نسبش ماشي تاعي سي با في بور موا سي بور سا قاعده نقول لكم البنات عييت من المشاكل انا نحب حياتي كيما هاك بالضحك نحب روحي نكون تافهه ما تعودوش تقولوا ما ياسكم ليبوكريت تعودوا تقولوا ما ياسكم تافهه انا تافهه انا دوك نقول لكم الغول تاعي في اليوتيوب انا اتفه حم ربي يخليك نانو s'il te plaît Maïssa demande des nouvelles de Rebecca la pauvre écoute que تروحوا تشوفوا البنات تقولوا لها ميسا elle t'embrasse très fort et peut-être Inch'Allah je vais aller la voir Inch'Allah je vais aller la voir Donc moi je crois que j'ai besoin des gens juste pour pendant les... Nino merci حبي Ça me dérange pas. عيد الام كنو عيد الام اليوم حبي وبنتي دارت لي سوربريز سيتو Elle a déjà mis le truc sur sa gueule. دارت لي الكادوات قلت لهم امهات يموتوا على الكادوات لا نموت على الكادو البنات نموت Aucun intérêt. Pour ça, C'était sa question. والله لا ايمان قولي تفهمي كيقولوا حاجه خلاف ايمان اختي ما خلاوش كي ما رحتيش اليوتيوب سمعتوا البنات ميسا العاهره ميسا اللي تحمى الخليجيين وانا نخدم معاهم يا ربي ميسا الكونسير ميسا عطالها ربي ضربت الكونسير ميسا هكا ريبيكا راحت قالت لها هذيك الخامجه قالت لها كي راكي تبكي وتقولي مريضه قالت لها باسكو ربي فقس فيك ريبيكا فقس فيها ربي ريبيكا يديرها الخير ها البهلوله ريبيكا الخير اللي دارتو انت ما درتيش حياتك كامل على بها مسكينه قعدت فقيره وقعدت في هذيك الدار بس تعاون بزاف الناس ريبيكا داكور وانا قلت لكم البنات نعاود لكم الهضره هذه احسن نساء وشوفوا قال لكم حوحو يشكر روحو احسن نساء في اليوتيوب واحسن نساء درك شفت ماياسكام وريبيكا ماياسكام وريبيكا ما فتحوا حتى وحده ماياسكام وريبيكا ما هضروا حتى وحده ماياسكام وريبيكا تقابدوا وما داروش على بعضهم ما خرجوش غير بعضهم انا ما قلت ريبيكا قالت لي وحرشت لي ودارت لي وراحت وجات وعملت انا وهي ابدا بقاو يضحكوا على الحمام باش يستفزوني ويقولوا لي زعما رحتي مع راجل قلت لهم رحت مع ريبيكا رحت مع مرا رحت مع مرا اختي بحال قلت لهم قدام المرا نقول لهم لحمها مهرهره اكثر من لحمي وما يقولوا لي اي مرا لا هضرت مع سوسو شوفوا البنات علاه قلت لكم انا سوسو مانيش حاقد عليها سوسو ما نقدرش نحقد عليها انا سوسو نحبها سوسو هضرت معها في الخاص ما هضرتليش على الناس سوسو كما تخلطوش فيها يا البنات والله البنات سوسو اللي يقول لكم ما يتفضحيتو سي با فغي سوسو كي ما تهضروا لهاش في الناس
سوسو هضرنا في البريفي قلت لها كلمه حق يا سوسو ريبيكا تموت عليك. ريبيكا كانت غير تشكر فيك معايا تموت عليك وعلى بالك سيتو. مع ان هذيك شوفوا البنات نتصالح مع العالم الكل يبيض قلبي على العالم الكل غير على هذيك الكزانه قرعه اوروجينا سكوي موا سكوي موا طالعه زعما كيعيرتني انا ولويزا انا ولوزا هاي لوزا الله مرحبا حبي لوزا بون فيت لوزا تعالي ماما يا احسن ام لوزا يا احسن ام يا احسن ام حبي زعما طلعت دارت علينا فيديو دوزيام زعما وزات عاودت قالت اللوزا ابكي وقعدي يحددي وانتي ونزيد نسبك يا لوزا وانتي هذيك اللي عندك الكونسير نزيد نقول لك عندك الكونسير. لوزا ما بكاتش عليك الحماره البزاقه يا القزانه. انا نقول لك درك القزانه انا نروح معك جوز كوبو. لوزا راهي في البلاد لوزا مرت راجل ما تقدرش تروح معاك انا نروح معك جوز كوبو. انا طلقت وتكشفت وندبت الدنيا داكور. انا تروحوا لي تويتر يقول لكم اسلاميست دايرين عليا حملات كي كنت لابسه الحجاب في 2011 ونحاولوا لي بالسيف وتروحي اليوتيوب يقول لك عليا عايره صافي انا نضرب منه ونضرب منه ما كانش مشكله. ولكن لوزا انك تقولي ضحكتي عليها تحكي عليها وتحكي على لوزا مرتبتها عند ربي الجنه مرتبتها عند ربي الجنة. لوزا ربي يقطع لك الرجل يعطيك الجنة يعطيك باب من أبواب الجنة. ما طيشت ولادها ما سبحان الله. لوزا أختي ما ندخل لك في الخاص كاين عباد واصلين حبوا يحطوها في أعلى مرتبة. لوزا كي شافوا اللايف رونديتي لها سيرفيس خليتي ولاد بلادها كل تضامنوا معاها وكل يا البزاقة. لوزا درتي لها سيرفيس خليتي بنات الولاد كل ضامنوا معاها فوالا. كنت تقولي الكونسير عطاه لي ربي هديه عطاه لي ربي هديه ربي عطاه لي هديه حبب الناس فيا وخليتني نشوف الناس اللي يحبوني والناس اللي يوقفوا معايا. واش تضحكي على وا تضحكي على وا تقولي على ما يسكى معايا لحقيني يا البزاقه لحقيني. ورحتي وانا بعثت معايا ارتحال صوفيا طالوني قلت لها صوفيا شوفي الناس اللي مصاحبه هذه اللي غاضتني من ريبيكا البنات حاجه اللي غاضتني من ريبيكا مصاحبه مع الناس اللي عايروا فيا في عرضي وريبيكا تموت على بنتي كاميليا تموت على كاميليا غاضتني. كيفاه ريبيكا ما دافعتش عليا كيفاه ريبيكا ما قالتلاش نو تهضريش على ام كاميليا هاك مهما يكون ما تفسخيلهاش ولادها. ولكن من بعد قلت ريبيكا مسكينه مريضه راهم ياكلوا لها ديجا اصلا هي في لحمها ما قلت خلاص خلينا نورمال. Sarah, ça paraît l'amour d'un enfant pour sa maman et un deuxième c'est la bonne tête حبيبتي toi aussi bonne tête ربي يخليك حبيبتي. انتي مرمدوها. انا شوفوا البنات ما غاضتنيش بس انا شفيت بصح لوزا ضربتها اكثر من ضربتنا كل البنات بنات بلادي ولاد بلادي اللي عنده قلب مليح وقلب حنين يوقف مع لوزا يقولوا لها رانا هنا نضربوا في صدرنا ورانا هنا لوزا راكي بنت بلادنا نعطوك رجلينا ونعطوك عينينا مهبوله تبكي بنت بلادنا تبكي بنت بلادنا. ومن بعد يقولوا لك هذيك بشرى قالت 1.5 مليون حركي والمليون هاكم نتوما بنات بلاد كي تكابدوا تقولوا يا بنت الحركي هاكم نتوما وتعايرونا صافي حنا تافهين في بعضنا. بلال بلال بون فات تا مامون بلال ان شاء الله حبيبتي مونيسا ان شاء الله عمري ربي يخليك. الحمد لله اختي ربي كان معايا وشفيت ولقيت ناس على وجه ربي الحمد لله. انا ما نسيت المرضى هذا هي بكري تعاير بها انا نسيته. المؤمن المصاب يعطيك الصحة أختي. شنو المؤمن المصاب البنات أنا ما نحبش نوجع لكم قلبكم طلع لكم لي فوطو تاعي كي كنت مريضة ولا نوجع لكم قلبكم ونقول لكم شوفوا كيفاه كنت ولا طلع لكم بناتي يشهدوا معايا ولا صاحبتي هذه اللي معايا تحكي لكم كيفاه كنت في السبيطار. ما نحبش نبكيكم لأني راني لهنا باش نضحككم ونسيكم الدنيا شوية ماشي باش نبكيكم. Je me rappelle pas l'avoir mordu. Mais c'est des jeux débiles. Mais non, mais ils étaient tout petits. Mais même, moi j'ai jamais joué à ça. Ah, t'as forcément mordu. Mais pas tout le temps. Et en plus mon père il était insensible à moi. صابرينا حبيبتي والله المرض ابتلاء من عند الله صح. سبحانه وتعالى سبحانه. 2 ans et demi, vous mordiez tout le temps. يعطيك الصحة بلا كما تدين وتدان فوالا خويا. لا حبي صاحبتي اللي معايا لا نصها جزائري ونصها من غوادالوب. Il avait l'habitude de mordre mon père le matin, je pense que j'allais le bébé. نايمة ميرسي بس ديما فرحانة نايمة اختي كيش بتروحي من المشاكل واش بتروحي من البروبليم ارتحت نفسيا والله يا البنات حتى جي غوص يخشنك البنات. شوفوا il était pas conscient. Il dit je me réveille, je prends le bras, je crois que c'était
en chiant. يا حبيبتي مام كي ريبيكا فاطمه كيترونجاو ما قبلتهاش، طلعت البارح في اللايف وتقول لهم باللي انت يا ريبي فاطمه اللي درتيها لا غلطت، وكل غلطنا وكل درنا وكل طلبنا السماح، خلاص دوروا لا باج خلوهم صحابات، ريبيكا تموت على فاطمه وفاطمه تموت على ريبيكا، حضر الشيطان بيناتهم، خلاص خلوهم يتصالحوا نتوما كونوا بعضاكم. Le coup très très dur, c'était quoi? والله يا بلال خويا والله العظيم J'ai découvert mon père, il était petit. عيينا والله Ah ouais. عياونا عياونا Ah, moi, je pensais qu'il était grand. تتجر هكا من هاني هاني Coup dur, vraiment. En moi, tu vois, j'ai grandi. نعيمة حبيبتي واش درتي لها في دماغ واش دارولك بلوتو Ouais, ouais. Je me dis, ah ouais, je suis morte. Je voyais les gens dans mon essai, il y a Moga, tout ça. Ils étaient 4 mecs lors d'un. Je me dis, oh ouais, je suis morte. نعيمة نعيمة حشمي علاه بلال نبعث لك في الخاص، علاه ما ندخلوش في الخاص، ممنوع الخاص. Et vous savez qu'on a vraiment mangé. On a tapé. Mais je suis exténuée. Là, je sais même pas comment je tiens debout. قولي والله ايمان حبيبتي هو البنات انا مازال فيا شويه الانتر، انا حتى كنهضر بزاف شفتو كيفاه نقدر نشرق بس ما نعرفش، ما نعرفش راني هاد المرضى البنات ما نعرفش نتقابضوا ونزعقوا ولا زعما نهضر بزاف نشرق تروح لي خلاص، سي بوغ سا يفو توجور ندير بالعقيله، ولا كي نهضر ندير هكا البنات صافا ما نحبش ندير هكا. Retournez-moi un moment, je m'endors. لا حبيبتي نعيمه ما نهضروا حتى لا واحد، خرجي علينا ما نهضروش عليهم اختي، خلينا اعوذ بالله، قولي اعوذ بالله قولي اعوذ بالله. سهام هي معليش بصح لاطاي تاعك زوينه تقول كاع ما ولدتي حبي. Pour moi, elle est en harmonie par rapport à ربي يخليك سهام حشمتيني. Mais j'arrive pas en fait. 7h, quand je dis 7h, des fois ça peut varier. Si je suis fatiguée, je dors à 9. Mais... Ah ouais. Moi aussi bon fait toi aussi. C'est tard. بلال ربي يخليك عمري ربي يعيشك. Je déteste les modes de vie. اي لازم نعيمه ما نهضرش بزاف حبيبتي جوجور. Je sais pas pourquoi. Je fais, en fait, je fais des... اي اسام ام صالح حبي سجليه ديها حطيه عندك وديري ان بو تيتر، des méthodes dangereuses. ديري ان بو تيتر que les gens ils laissent tranquille Rebecca, que Maïssa n'a jamais parlé sur Rebecca, que les gens ils laissent Maïssa aussi tranquille. Moi, je dis pas pour la nuit. Je te jure. والله حبيبتي والله العظيم. Ça, je l'envoie aux gens. اوكي يا با سوسي نبعث لك بكره. بون البنات صاحبتي مسكينه يوحدها العشيه كي تروح صاحبتي نزيد ندير لكم ان بتي لايف شويه غنى وشويه شطح نبدلو شويه. Une psychopathe, داكور c'est pas mal. جو فو في ان غرو بيزو ونموت عليكم البنات وبكم نتوما الواحد راهو فرحان والله نفرغوا على قلبنا ونقعدوا نحكيو ونتوانسوا حبيبتي بلال ربي يخليك ونتوانسوا ونحيو على بالنا. ايه والله يا لويزا اختي لوزا خلي لوزا قال لك القافله تمشي والكلاب تنبح، خلي حنا مديرين راينا نضحكوا ونلعبوا متفاهمين وخليهم هما ينبحوا والله خليهم ينبحوا سيتو. انا المهم نقول لكم البنات تهلاو في روحكم واللي يقبل ما يسكر يقبل ريبيكا، انا ما ندورش على ريبيكا، هذه اخر كلمه عندي. ريبيكا اختي اليوم وغدوه ماشي يعني ما نهضرش معاها ندور عليها، لا لا بالعكس ما تفاهمناش في حاجه، هي تسرعت وانا تسرعت صافي با دير حنا عديان، انا اليوم وغدوه وغير غدوه ما ندورش عليها، ميم يجيبوا لي هضره يقولوا لي نوض نتغشش على بالهم انايا ريبيكا تعرفني انا ديناصور كيما هي نوض ابغي تمتم نندم بصح ما نخرج والو، واش عندي ما نخرج، انا ما عندي ما نخرج بعدا، انا ما بيجي ما نسجل. الله يهدينا ويهديهم الكل والبنات محبوسه لكل الناس وكل امهاتكم والكل ام ونموت عليكم.